نواصلوا المورنينغ لنهار هذا اليوم. يحضر معي في البلاطو البروفيسور رضا جيجيغ، وهو رئيس الفيدرالية الجزائرية للصيدلة. أهلا بك وشكرا لحضورك معي اليوم. نحكي لك نبدا ربما كسؤال أول كصيدلي. تابعت معنا البارح قانون المالية اللي تم المصادقة عليه واللي أثار جدل كبير، والناس تقول خلاص، والزيادات والأسعار والاقتطاع من الجزائريين. كمتابع لهذا الشأن واش تقدر تقول؟ صباح الخير عليكم. صباح النور. نشكركم على هذه الدعوة. العفو. وأعزائي المشاهدين، والله في المجال الصيدلة والأدوية كما تعلمون الدواء هو مادة استراتيجية، ولازم كل بلد لازم يكون عنده صناعة صيدلانية تاع البروبر سون بيي. دونك il faut qu'on développe l'industrie pharmaceutique. Et pour développer cette industrie pharmaceutique en Algérie, il faudrait un personnel qualifié, صيادلة كفاء واخصائي بهذا الميدان. لازم بدون des pharmaciens spécialisés et formés, on ne peut pas avoir une industrie forte dans notre pays pharmaceutique. Donc la Fédération algérienne de pharmacie, هي جمعية وطنية علمية. C'est une association donc à caractère scientifique national qui regroupe tous les pharmaciens, quelle que soit la pratique pharmaceutique تاعو. Donc ce qu'on fédère en réalité, on fédère la pratique pharmaceutique. كي نقول la pratique pharmaceutique واش حاب يقول؟ le pharmacien d'officine. هو اللي يكون si vous voulez le pharmacien d'officine هو آخر, c'est le dernier maillon de la chaîne d'un système de soins. Donc il y a de nouvelles pratiques pharmaceutiques في l'officine. لازم نطوروا هذا الأداء تاع الصيدلة في l'officine. La deuxième pratique c'est الصيدلية في المستشفيات. لازم تعلموا بلي la pharmacie hospitalière doit être aussi développée. ثالثا هي la pharmacie industrielle. وعندنا أيضا la pharmacie, le pharmacien biologiste اللي يعرفوا في المخابر. Donc هاد les différentes pratiques pharmaceutiques, on veut les fédérer. Donc nous voulons à travers cette fédération faire progresser, promouvoir les sciences pharmaceutiques, العلوم الصيدلانية et les pratiques pharmaceutiques. Voilà notre mission et objectif. هل احنا في الجزائر نقدر نوصلوا لهذه الاهداف بالنظر للفوضى اللي راهي موجوده في الصيادله في الجزائر؟ والله تقولي فوضى، انا مانيش شاطر كاني في الامر. Il y a eu quand même une progression assez importante ces dernières années. ونشوفوا الادويه الان في الجزائر راهي مصنعه، ولو مارشي الجيريان في الادويه راهو يبروغريس d'année en année. ونعرفوا بلي la couverture des produits pharmaceutiques fabriqués en Algérie est en augmentation. ممكن يكون نقائص. ونقول لك الحل الوحيد اللي بقى كان احنا كجزائريين كصيدلي le صيدلي spécialiste du médicament, c'est de progresser et de travailler et de se doter des dernières technologies pour pouvoir assumer et assurer ces défis qui se portent à notre pays. طيب احنا اليوم لما نلاحظوا قلت انه ما هيش فوضى، هذا رأيك يقدر يكون صواب، انه ما فيش فوضى في الادويه، لكن في سوق بيع الادويه في الجزائر هناك فوضى الى حد ما. لاحظوا انه احيانا نلقاو دي فارماسي يدخل اي واحد يشري بدون ما تكون عنده وصفه، لكن يدي الدواء تلقاها بتاتخ تبيع العطور والاشياء تاع الجلد والتجميل وانسي دو سويت ولي كومبليمون اليمونتير بلوس كو تبيع لي ميديكامون وتتمد بطريقه عاديه. هنا ما يقدرش نقولوا بلي هذه فوضى؟ لا، هو القانون ما يسمحش باش نمدوا بعض الادويه بدون وصفه. تعرفيه هذه لا نقاش فيه. يعني كان بعض الادويه ممكن الصيدلي يمدهم بدون وصفه، ولكن certains médicaments doivent être délivrés, dispensés par une ordonnance. ولازم يكون الصيدلي موجود في صيدليته. وفي التحديات اللي قلت لك احنا اللي حبينا نديروها هو تطوير الاداء الصيدلي في الصيدليه. parce qu'il y a eu le développement de nouvelles pratiques pharmaceutiques. عندنا دوك نهضروا ce qu'on appelle une nouvelle notion, ce sont les soins pharmaceutiques. les soins pharmaceutiques لازم تعرفوا الصيدلي ماهوش بائع ادويه. الصيدلي يمد ارشادات ونصائح للمريض، هو آخر le dernier personnel médical qui voit le malade. الطبيب يعطيه وصفه وقبل ما يدير الدواء تاعو الصيدلي اللي يشوفه، والصيدلي هو اللي يقدر يعطي له النصائح.
الدواء تاعو وقتاش ياخذوا ولي زانتيراكسيون ميديكامونتوز والصيدلي نقدروا نستعملوه ايضا لو ريزو دي فارماسي دوفيسين في لافي ce qu'on appelle la veille sanitaire, la pharmacovigilance. يكون un retour. واش حاب يقول la pharmacovigilance et des effets secondaires تاع الادويه تاع الاخر هو الصيدلي qui peut les noter et les transmettre à une autorité. Donc الصيدلي ماهوش بائع تاع الادويه ولكن c'est un partenaire, c'est un personnel médical qui doit assurer une fonction de soins pharmaceutiques et de dispensation de médicaments. Très bien. باش تقدموا هذا الشيء وتوروه للصيادله وزيدوا يعني ديروا توعيه اكثر للصيادله نظمتوا هذا المؤتمر. حكي لنا على هذا المؤتمر اللي حيكون 27 28 جو كرو 26 نوفمبر 2016 شكرا. المؤتمر الاول للفيدراليه هو تحت رعايه رئيس الجمهوريه. احنا نشكروه في البارح المناسبه اللي il a accepté son haut patronage de ce premier congrès national. Et ça dénote un peu l'intérêt que porte le président de la République pour la science, la santé et la recherche scientifique. Donc on le remercie vivement. Le Mu'tamar Tana a comme thème principal, ce sont les nouveaux défis de la pharmacie. التحديات الجديدة للصيدلة. Alors, في التحديات الجديدة, nous avons plusieurs rubriques ou thèmes à discuter pendant ces 2 jours. يوم 26 و 27 في الإلتون. عندنا خبراء أجانب يجوا من فرنسا من كندا من الإمارات. نتحدثوا على عندنا خبراء يجوا يتحدثوا لنا على الصيدلي في الصيدلية التحديات الجديدة ولا لي نوفيل براتيك في العالم كيفاش الصيدلي منه في الصيدلية تاعو يدير العمل تاعو كاخصائي. شحال تقدر تقول لنا النسبه اللي مشاركين في هذا الملتقى من الصيادله الجزائريين؟ لا ككونفرنسي ولا اللي راهم يجيو ولا كسوا مشاركين احنا ننتظروا يكون واحد 500 صيدلي 500 صيدلي من كل التراب الوطني من كل التراب الوطني. قلت لك عندنا لو تيم تاع لي براتيك فارماسيوتيك اون اوفيسين وعندنا خبراء ونديروا دي اتوليي pour essayer d'avoir des recommandations nationale concernant comment développer les nouvelles pratiques pharmaceutiques en officine. On va parler aussi de la pharmacie hospitalière, du futur de la pharmacie hospitalière, de comment développer الصيدليات في المستشفيات. وراح نهضروا على واحد الادويه البيولوجيه اللي يسموهم لي بيوسيميلير. على بالك باللي كان الدواء الكيميائي لو برانسيبس ولا كوبي تاعو سي الجينيريك ويكون الدواء بيولوجي بيو ميديكامون ما نقدروش نقولوا جانيس ولا نقولوا بيوسيميلار. لازم نعرفوا لي بيوسيميلار هذوما الدواء مهم جدا ولازم الجزائر تكون عندها قوانين في هذا البيوسيميلار وحنا نهضروا على التحديات هذا البيوسيميلار. Les défis et enjeux, on va parler de l'aspect fondamental, le développement de ces biosimilaires jusqu'à la réglementation de ces biosimilaires. Et enfin, on terminera par des ateliers sur l'informatisation des laboratoires de biologie. Qui va نديروا l'informatisation في هذه المخابر ونهضروا على les nouveaux virus qui émergent dans le monde كإيبولا عندنا خبراء افوزا الطيور افوزا الخنازير افوزا. هذا فيما يخص انتم كصيادله. فيما يخص المستهلكين اللي دائما تلقانا بايزومبل انا وجعني راسي عندنا هذيك الثقافه تاع نروح نشري كاشي تاع الراس ونشرب وما يهمنيش لا دوز المهم يحبس راسي. واحد اخر بايزومبل اللي عنده حما يروح يشري كاتاجي ولا يروح يشري اسبيجيك ويشرب. ما عندناش لا نوسيون احنا اليوم كجزائريين مازال ما لحقناش باللي الدواء ايا كان صفته ما نشربوش فقط بهذه الطريقه لازم يشرب بطريقه علميه. هذا ربما شكرا. ما المطلوب من هذا من لي زوبجيكتيف اوسي تاع لا فيدراسيون تاعنا سي توعيه المواطن. توعيه المواطن كيف ياخذ الادويه كيفاش ياخذ النصائح تاع الصيدلي كيفاه واش هما الدواء لازم يروح يشوف الطبيب ياخذهم ولوتوميديكاسيون هذه ثاني اون فا لا تريتي دون لي بروشين مانيفيستاسيون. دونك رانا نكونوا تري بروش دو سيتويان بور لو كونساي aux patients parce que le pharmacien في الصيدليه تاعو يلزم يدير نصائح للمريض ce qu'on appelle le conseil aux patients. D'ailleurs nous avons fait un petit atelier de formation تاع الصيادله هذوما في les officines pour leur apprendre comment conseiller les patients par exemple des maladies chroniques, l'hypertension artérielle, le diabète, l'asthme,
comment les gens doivent prendre les médicaments نعلموا كيفاش يستعملوا البخاخات هذوك لازم صيدلي يكون قريب من المريض. تري بيان، يعطيك الصحة مسيو بروفيسور ديديك رئيس الفيدرالية الجزائرية للصيدلة، شكرا لحضورك معنا، ونتمناو المؤتمر تاع 26 يلحق لكل الأهداف المرجوة لها. شكرا على الدعوة. العفو، يعطيك الصحة. إذا مشاهدينا المريق متواصلة معكم، فاصل قصير ثم نعود، ابقوا معنا.